السلام عليكم. اول حاجه بغيتك تعرفها وتعرفيها ان هذه قناتكم، وانا هنا باش نساعدكم ونشد بيديكم حتى تحققوا طموحاتكم. وباش هذا الخير يستمر نطلب منكم واحد المساعده بسيطه اللي هي اشتراك وجيم، وما تنساوش تفعلوا الجرس، واهم حاجه بارطاجيو مع اصحابكم في كاع الجروبات ديال لي ريزو سوسيو. ونبداو الفيديو ديالنا. دونك مرحبا بكم. نبداو ليكزارسيس 2. ليكزارسيس غادي نخدموا فيه على دي نومبر كومبلكس ونحاولوا نلقاو ليهم لا فورم تريغونوميتريك ديالهم. دونك غادي نخدموا على هاد لي نومبر ونحاولوا نلقاو ليهم لا فورم تريغونوميتريك ديالهم. ونبداو بالمثال الاول زد 1. Le premier nombre complexe هو Z1 est égal à 1 plus I racine de 3. دونك باش ندير لا فورم تريغونوميتريك عندي جوج ديال المراحل الرئيسيه. المرحله الاولى هو انني نحسب لو موديول ديال هذا لو نومبر كومبلكس. باش نحسب الموديول il suffit انني مثلا انا عندي مثلا Z2 est égal à X plus IY. باش نحسب الموديول ديال Z كنرمزوا ليه بهذا الرمز il suffit انني ندير x au carré plus y au carré. هذا هو لو موديول. دونك غادي نجي نابليكيها على Z1 تعطيني سي كو لو موديول دو Z1 est égal racine carrée de 1 au carré plus racine de 3 au carré qui est égal racine carrée de 1 plus 3 qui est égal tout simplement à racine carrée de 4 اللي هي 2. من بعد ما كنلقى الموديول كنجي وكنحاول نفاكتوريزي به، فغيعطيني Z1 est égal 2 facteurs de quoi. donc Z1 est égal 2 facteurs. ملي كنفاكتوريزي به كنقسم هذا على جوج وكنقسم هذا على جوج. دونك غادي نجي وغادي ندير 1 sur 2 plus I racine de 3 sur 2. دونك انا فاكتوريزيت. بقات لي المرحله الاخيره هو انني نسول راسي هذا العدد هو كوسينوس ديالاش وهذا العدد هو سينوس ديالاش. فبكل بساطه الزاويه اللي كوسينوس ديالها كيساوي 1 دومي هي بي سور 3 راديان. دونك غادي نجي وغادي نقول ليه تيغال كوسينوس بي سور 3 بلس اي سينوس بي سور 3 ديريكتومون. وهذه هي ليكريتور تريغونوميتريك ولا لا فورم تريغونوميتريك ديال هذا لو نومبر زد 1. دوزيامون عندي زد 2 تيغال راسين دو 3 بلس اي. دونك غادي نعاود ندير نفس الحاجه، سي كو غادي نقلب على لو موديول ولا لا نورم ديالو. لو موديول نورمالمون اللي غادي يساوي راسين كاري دو راسين دو 3 او كاري بلس 1 او كاري. لحقاش هنا راه مضروب في واحد اي سيتادير اي اللي غادي تعطيني اوسي راسين دو 4 كي تيغال 2. سي فريمون لا ميم شوز، سي كو غادي نعاود نفاكتوريزي بزد، غنفاكتوريزي زد 2 نفاكتوريزي فيها ب 2 غادي تعطيني راسين دو 3 sur 2 بلس 1 demi i. فهنا غادي نسول راسي وغادي نقول اشنا هو لو نومبر اللي كوسينوس ديالو كيساوي راسين دو 3 sur 2 وسينوس ديالو كيساوي 1 demi. الجواب هو بي سور 6. نقدر نقلب بالكالكولاتريس ولا نحفظ لي نومبر اللي اوزويال بحال بي سور 3 بي سور 6 بي سور 4 بي سور 2 بي 2 بي ايتترا اي 0. هادو خصني نكون حافظهم. ميم 2 بي سور 3 تا هو ايتترا. دونك هادو خصني نكون حافظهم. فغادي نجي نجاوب مباشره. غنقول له سي 2 فاكتور دو كوسينوس بي سور 6 بلس اي سينوس بي سور 6. وهذه هي ليكريتور تريغونوميتريك ولا لا فورم تريغونوميتريك ديال لو نومبر زد 2. Z3 est égal 2 plus 2i. Donc la première étape bien sûr c'est de déterminer le module. Donc غادي يعطيني racine carrée de 2 au carré plus 2 au carré. Ça va donner racine carrée de 8. 4 زائد 4 هي 8 qui est égal tout simplement à 2 racines de 2. باش يسهل عليا الخدمه من بعد. دونك غادي نجي غادي نفاكتوريزي بها. غتعطيني Z3 est égal 2 racines de 2 facteur de 2 sur 2 racines de 2 plus 2 sur 2 racines de 2 et fois i. Je vais simplifier par 2 هنا وهنا غتبقى لي 1 sur 2 وغادي نضربها في racine de 2 الفوق والتحت باش نحيد الرacine dénominateur et ça va donner donc c'est racine de 2 sur 2 plus i racine de 2 sur 2. فالسؤال اشنا هو لو نومبر اللي كوسينوس ديالو كيساوي راسين دو 2 سور 2 وسينوس ديالو كيساوي راسين دو 2 سور 2. هذه معروفه اللي هي بي سور 4. دونك غادي تعطيني 2 راسين دو 2 فاكتور
de cosinus P sur 4 plus I sinus P sur 4. Donc, il y a la forme trigonométrique de Z3. Z4 est égal racine de 3 moins 3i. Donc la première des choses, on va calculer Z4, le module d'ILA, tout simplement racine de 3 au carré plus moins 3 au carré, qui est égal racine carrée de 3 plus 9, Léa, racine carrée de 12, et qui est égal à tout simplement à 2 racines de 3. La 12 il y a 4 fois 3 4 4 على برا كتولي 2 et صافي كتبقى ليا 2 racines de 3. غادي ندخل عاوتاني ل Z4 ونفاكتوريزي فيها غادي تعطيني Z4 est égal 2 racines de 3 facteurs 2 racines de 3 وغنقسمها على داكشي اللي فاكتوريزيت به moins 3 sur 2 racines de 3 fois i. هكا كندير la factorisation. Après, je vais simplifier par racine de 3. On ne sait pas 3, il y a racine de 3 fois racine de 3. On va simplifier, on va y racine de 3 fois. Finalement, on va y 2 racines de 3 facteurs de 1 demi moins racine de 3 sur 2 fois i. Et on a déjà خدمنا هذا البلان هذا وعرفنا باللي cosinus كيساوي 1 demi, c'est-à-dire الزاوية p sur 3. Au sinus qui est 3 sur 2, racine de 3 sur 2, donc زاوية هي P sur 3. ولكن البلان هو أنني عندي هنا موان. دونك هنا خاصني واحد لاستيوس نكون عارفو غادي نشرحو لكم دابا هنايا ونخدمو به لي زيكزامبل اللي دازو لحقاش لي زيكزامبل اللي قبل كانوا كاملين وغادي نخدمو به في لي زيكزامبل اللي جايين لحقاش لي زيكزامبل اللي كانوا قبل كلهم كان فيهم بلس كان هنا بلس وكان هنا بلس. فما لقيناش مشكل دابا ممكن يكون بلس ممكن يكون موان ممكن تكون بلس موان ولا موان ولا موان بلس. دونك خاصني نعرف لي كا كاملين كيفاش نخدمهم. هنا غادي نعطيك واحد لاستيوس غير هنيك من هذا المشكل هذا. عافاك غادي تعقل على هذا لو سيركل تريغونوميتريك ها هو قدامك راه ساهل وبسيط. فغادي ندير هنايا بلس سينوس هنا غادي ندير بلس كوسينوس هنا غادي ندير موان سينوس وهنا غادي يكون موان كوسينوس. فعافاك ملي يكون عندك بلس غدير داكشي اللي درت في الامثله اللي قبل غادي دير الزاويه مباشره خرجت لك الزاويه بي سور 3 ديال بي سور 3 فيهم بجوج واخا ولا كان كوسينوس بوزيتيف وسينوس نيجاتيف بحال هاد لوكا دابا اللي عندي انا ها هو كوسينوس بوزيتيف وسينوس معاه موان دونك اش غادي ندير هنا كدير عافاك موان تيتا كيفاش سيتادير في هاد لوكا مثلا اللي قدامك انا عارفين تيتا بلي هي بي سور 3 1 دومي racine de 3 sur 2 راه بي سور 3 غادي ندير 2 racines de 3 facteurs de cosinus moins p sur 3 plus i sinus moins p sur 3. هذه واحد لاستيوس غتسهل عليك الخدمه بزاف صافي. دونك انت هي كتشوف اشنو عندك واش بلس موان ولا موان بلس ولا بلس ولا موان وكتخدم مباشره. احنا عرفنا لوكا ديال بلس عرفنا لوكا ديال بلس موان اجي الا كانت عندي موان في كوسينوس وبلس في سينوس اش كندير بي موان تيتا. غادي نشوفوا دابا من دابا شويه نشوفوا هاد لوكا حتى هو ولا كانوا بجوج موان اش غيطرا غادي تولي عندك بي بلس تيتا. عافاك بغيتك تعقل على هاد لاستيوس هذا راه غيسهل عليك الخدمه بزاف. il suffit انك تشوفوا ما مطلوبش منك انك ديمونطري سيتادير بلا ما تحتاج انت تكون حافظ ولا كطير في لي غولاسيون تريغونوميتريك il suffit انك تعقل على هاد لاستيوس هذا غيسهل عليك الخدمه بزاف. دونك احنا لقينا ليكريتور تريغونوميتريك ديال لو نومبر Z4 et on passe à Z5. Maintenant, Z5 est égal à moins 2 racine de 3 plus 2i. La même chose, غادي نمشيو نعاودو نقلبو عاوتاني على الموديول ديالها. C'est tout simplement racine carrée de moins 2 racine de 3 au carré, moins, plus 2 au carré. Ça va donner racine carrée de moins 2 au carré c'est 4, racine de 3 au carré c'est 3, 3 fois 4 ça va donner 12, plus 2 au carré c'est 4. Et on a dit finalement racine carrée de 16 qui est égal à tout simplement est égal à 4. Donc là, on a le module qui fait 4. Donc, Z5 غادي تساوي 4 facteurs
de moins 2 racine de 3 sur 4 plus 2 sur 4 fois i qui est égal. Donc je vais simplifier par 2. Donc c'est 4 facteurs de moins racine de 3 sur 2 plus 1 demi i. J'ai simplifié par 2 Alors, خرجت لي racine de 3 sur 2 1 demi. Donc اشنو هي الزاويه اللي فيها racine de 3 sur 2 1 demi? C'est bien sûr p sur 6. ولكن عندي moins في cosinus وعندي plus في sinus. دونك غادي نرجع لاستيوس اللي تكلمنا عليه. هيا قدامنا لو سيركل اللي تكلمنا عليه. عندي استاذ موان في كوسينوس وعندي بلوس في سينوس. ايوا شنو غادي ندير؟ غادي ندير بي موان تيتا. اشنا هي تيتا ديالي دابا؟ حنا قلنا تيتا هي بي سور 6 فغادي ندير بي موان بي سور 6. غادي ندير بي موان بي سور 6. دونك ها هي قدامك دابا ايتيكال 4 فاكتور دو كوسينوس P moins P sur 6 plus I sinus P moins P sur 6. راه إلا مشيتي تضبطي هاد لاستيوس غينقص عليك الخدمة بزاف. est égal 4 فاكتور. دونك P moins P sur 6 غادي نوحد المقام غتولي عندي 6 على 6 وهنا غتولي عندي 6 على 6. 6 ناقص 1 غتعطيك 5. دونك كوسينوس 5P sur 6 plus I sinus 5P sur 6. هذا هو l'écriture trigonométrique ديال le nombre Z5. Finalement, Z6 est égal à moins racine de 3 moins racine de 3i. Donc le module ديال Z6 est égal racine carrée de moins racine de 3 au carré plus moins racine de 3 au carré. Et au moins racine de 3 au carré, il y a 3 moins racine de 3 au carré, il y a 3 plus 3, ça va donner 6. Donc c'est racine de 6. Alors, on va factoriser Z6. Racine de 6 facteur de moins racine de 3 sur racine de 6 moins racine de 3 sur racine de 6 fois i. On sait bien que racine de 3 fois racine de 2 est racine de 6. Donc on va racine de 6 facteur de moins 1 sur racine de 2. On a simplifié racine de 3 الفوق والتحت. لحقاش racine de 3 fois racine de 2 غتعطيك racine de 6 moins 1 sur racine de 2i. اش غادي ندير ليها دابا؟ غادي نحاول انني نحيد الراسين من الدينوميناتور فغتعطيني فهنايا racine de 6 pardon. Donc غادي تعطيني racine de 6 facteur de moins racine de 2 sur 2 moins racine de 2 sur 2i. Et racine de 2 sur 2 racine de 2 sur 2 حنا متاكدين باللي هي p sur 4 ولكن عندي moins نرجعوا عاوتاني للدائره ديالنا. هيا قدمنا الدائره عاوتاني الى عندي moins اشنو كندير p plus θ p plus θ. ونرجع نابليكيها. دونك اشنا هي الثيتا ديالي في هذه الحاله؟ الثيتا ديالي في هذه الحاله هي بي سور 4 فغادي نجي وغادي نقول ليه راسين دو 6 فاكتور دو كوسينوس بي بلس بي سور 4 بلس اي سينوس بي بلس بي سور 4. هذا هو البلان. هذا هو الطريقه السهله باش غتحسبها. عندك 4 على 4 غتزيدها واحد غتعطيك 5 بي على 4. دونك غادي تعطيك فاكتور دو كوسينوس 5 بي سور 4 plus i sinus 5p sur 4 sur 4. هذه هي لا فورم تريغونوميتريك ديال لو نومبر زد 6. وهكا غادي نكونوا سالينا التمرين. نتلاقاو في تمرين اخر ان شاء الله. الفيديو ديالنا سهله ولكن حنا ديما معكم باش نجاوبكم على الاسئله ديالكم ونعاونكم باش تحققوا الاحلام ديالكم. وما تنساوش تدعموا القناه ديالكم بواحد الاشتراك زوين وتفعلوا الجرس ديروا جيم واللي عنده شي سؤال يخليه في الكومنتير. وايضا ما تنساوش تبارطاجيو بالجهد في كاع لي جروب باش هذا الخير هذا يستمر وكل شيء يستفد. تبقاو على خير.